آخر پاتی د دنیا شي هر یو انسان پد مرګي په سفر زینا اول بهار وی بیا خزانه مدام پنوی دس پر لی خیستا گلونا قبر تواشم پا جڑاشم بیا می تزاشید شهید اشنایتنا مشوم حلاک ډیر نزاکو اسحاق پا مرز کاولس جاڑا کوینا مشوم حلق ډیر نزاکو زکا اسحاق پا مرخم جن تډیر سړونا مرگ نه پزوان نه په بوډا دے اجل پورا شی مرگ خود پا خود رزنا او کرزنا دا دنیا فانی دا خوارا انسان پاکی لنڈ زندگی دا دنیا فانی دا دنیا فانی دا خوارا انسان پاکی لنڈ زندگی دا دنیا فانی دا وای هغه انسان پډیر ندان وی سوک چې مرګ نه د غفلا ژوند تیروینا راشد کلی حاضری تا د قبرستان تا مړو واخلا عبرتنا رشاد کلی حاضری تا پکی برت دی نسولی صورتنا پتورو خورو کی دفن دی زد اسحاق پا کبر ډیرو ژړیدما او د دنیا فانی دا خوارا انسان پاکی لنڈ زندگی دا دنیا فانی اوی دا دنیا فانی دا خوارا انسان پاکی لنڈ زندگی دا دنیا فانی دا اسحاق دنیا نمو سفر دے زڑ ماز دی گردی زی قبر تور زما د مرگ آوازی اچانکو مشوم حلکو خدای بور کړی جنتنا د مرگ آواز ډیر اچانک وی د غم نه ډک وی جنوی داخل کوسړونا یا پدا غباب د شاعری کی عبدالجلیل توحید یرحق بیانوما پدا غباب د شاعری کی عبدالجلیل توحید یرحق بیانوما و د دنیا فانی دا خوارا انسان پاکی لنڈ زندگی دا دنیا فانی او د دنیا فانی دا خوارا انسان پاکی لنڈ زندگی دا دنیا فانی وی د دنیا فانی دا خوارا انسان پاکی لنڈ زندگی دا دنیا فانی دا
مصرو فرمایش کړی دی علی منشا عبدالله حبیب الله والسلام.